السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے، سستے ریل چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا مزیدار ولاگ۔ ماشاءاللہ دوستو، سین چیک کر گھنو۔ میں کیمرہ گھدی وداں اڄ کل لکھ روپے آلا، مطلب کہ میݙا کیمرہ ٻہوں مہانگا ہے۔ سین ہی ٻہوں چنڳی طرح تے ݙکھیندا پئے۔ ٹائم تھیندا پئے وے، ہݨ تہاݙے سامݨے ٹائم ہی شیئر کریندے ہیں۔ اے 1 وڄ کے 42 منٹ ہن، کیونکہ نوکیا ہی رکھی پئے ہیں، ہر موبائل ہے ساݙے کنوں اڄ کل۔ بس دعا کیتا کرو، چینل سبسکرائب کیتا کرو، فالو کیتا کرو۔ اے ماشاءاللہ ٻالݨ لاتھی تھیا ساݙا۔ ماشاءاللہ، ویری گڈ۔ اے کھالا ہے دوستو، ایندے کنوں نہر والا پاݨی ٹپدے ساݙا۔ اے والا پاݨی لیندے ہیں، زمینیں کوں، گھاہ کوں لیندے ہیں۔ ماشاءاللہ، اݙے دوستو بور چلدا پیا ہے، تہاکوں ݙکھیندے ہیں، ٻال دھاندے کھڑے ہن۔ تہاݙے نال ولاگ شیئر کیتی ݙلسوں۔ ٹائم تھیندا پئے وے، پر ٹائم ݙکھا وے۔ دوستو، ٹائم تھیندا پئے وے کتی؟ 1:04، 1:05 منٹ ہن۔ ݙکھیندے ہیں تہاکوں، ٻال دھاندے کھڑن۔ چینل دے نال رہسو۔ ماشاءاللہ دوستو، اے ہن سئیں مارکا، چھوہر دھاندے پئن ہݨ۔ یا جو چٹکاں نے کتھے ہݨ چھوہریں کوں گرمی لڳݨ پئے ڳئے۔ اے ݙیکھو، اے ہݨ ٹپدے کھڑن۔ ٻہوں اے دیہاتی ٻال ہن، مکھݨ کھاندن، تہوں واسطے انہاں کوں سردی ہݨ نہیں لڳدا۔ میں تے لوکار ولیٹی ودا ہاں، میکوں سردی زیادہ لڳدا پئے، لیکن اے انہیں دا کوئی اور جذبہ ہے۔ اے ݙے پاݨی لڳا پئے، حالی سچیندے کھڑن، پتہ نہیں کیا سچیندے پئن۔ اے جلد ہی ٻہوں اے دھانسن۔ تہاکوں وی ݙکھیندے ہیں، چینل دے نال رہسو۔ یار تکھے تھیوو وے۔ اے میکوں لڳدے ہݨ دھاندے ہی ہن۔ انہیں کوں کیونکہ گرمی زیادہ لڳا کھڑے۔ پاݨی تے ماشاءاللہ خوبصورت ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ماشاءاللہ دوستو، اے ݙیکھو ہݨ دھاندے پئن۔ انہاں کوں گرمی سروں قہر دی لڳی کھڑی ہئی۔ ݙیہدے پئے وے کیویں ٹٻیاں مریندے پئن۔ میکوں لڳدے شہری چھوہر ایویں نہیں دھاندے، چھوٹے چھوٹے ٻال۔ او تاں آہدن ساݙے واسطے او گرمی شے لاؤ، پچھے اساں دھاندے ہیں۔ ماشاءاللہ، خوبصورتی سبزہ چیک کر گھنو، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ماشاءاللہ، سبحان اللہ، الحول چیک کریں، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ پاݨی لہر چیک کر گھنو، ماشاءاللہ، کیویں۔ اڄ دے ولاگ دا اتھائیں کریندے ہیں اینڈ۔